الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده أما بعد فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا صدق الله مولانا العظيم. سڄي جماعت بآواز بلند نبي رحمت حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي ذات اقدس تي درود پاڪ پڙهو. اللهم صل علي محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. منهنجا دوستو، باطل جو هميشه اهو وتيرو رهيو آهي ته اهو وقتن فوقتن اسلام جي مٿون حملو ڪرائي مسلمانن کي ايذاء ڏيڻ چاهي ٿو پيو. تاريخ انسانيت جي اندر ان جا مثال کڻي جدا جدا آهن، پر جيڪڏهن بغور اوهان تاريخ جو مطالعو ڪندؤ ته هميشه باطل پنهنجي ان مذموم حرڪت کان باز ناهي آيو. ماضي قريب جي مختصر جهلڪ جيڪڏهن اوهان ٻڌو ته بعضي هڪڙي شدت پسند گوري کي مسجد شريف جي اندر. شال الله تبارڪ و تعالي قيامت واري ڏينهن تي مون کي ۽ اوهان کي ۽ پوري روئي زمين تي اڄ جيڪي محمد عربي صلي الله عليه وسلم جو نالو ان جي عزت عظمت شان جي لاء اڄ جيڪي برسر پيڪار آهن الله تعالي ان ڏينهن تي محبوبن جي هٿ کان الله تعالي حوض ڪوثر جو پيالو نصيب فرمائي وآخر دعوانا ان الحمد لله رب العالمين. عزيز دوستو!